پنهنجي گروء ۾ پار برهم جي جيستائين اسان جي ورتي ناهي، تيستائين گرو پوڄا گرو پوڄا ناهي. اسان جي ورتي گروء ۾ پار برهم جي، پار برهم ان کي چئبو آهي جيڪو سرو وياپي هجي. گروء کي جڏهن ايڏو اسان اندر ۾ ڀاء ڪنداسين، تڏهن ئي اڌياتم ۾ ترقي ٿي سگهندي، نه ته نه. ڀڳوان مان بار بار چوان ٿو ڏٺو ئي ڪانهي، ڪنهن به نه ڏٺو آهي. گرو ڏٺو آهي. ستپرک ڪي آرسي ستگران ڪي ديھ، لکنا چاهي الک تو اسي ۾ لک ري. هاڻي هي پنهنجي گروء کي ڪيئن گرو ارجن ديو چوي ٿو ڇا؟ پار برهم پرميشور ست گر آپ ڪرڻي هارا. پار برهم پرميشور ست گر آپ ڪرڻي هارا. چرڻ ڌوڙ تيري سيوڪ مانگي تيري درشن ڪون بلهارا. چرڻ ڌوڙ تيري سيوڪ مانگي تيري درشن ڪون بلهارا. ميري رام راء جيئن راکو تيئن رهي. ميري رام راء جيئن راکو تيئن رهي. تد ڀانوين تان نام جپاوين سک تيرا دتا لئي. تد ڀانوين تان نام جپاوين سک تيرا دتا لئي. ميري رام راء جيئن راکو تيئن رهي. مڪت ڀڳت جڳت تيري سيوا جس تون آپ ڪراوين. مڪت ڀڳت جڳت تيري سيوا جس تون آپ ڪراوين. تاهان بينڪنٺ جه ڪيرتن تيرا تون آپ شرڌا لاوين. تاهان بينڪنٺ جه ڪيرتن تيرا تون آپ شرڌا لاوين. ميري رام راء جيئن راکو تيئن رهي. سمر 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 نام جيوان تن من هوئي نهالا. سمر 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 نام جيوان تن من هوئي نهالا. چرن ڪمل تيري ڌوئي ڌو۔ تيري ستگر دين ديالا. چرن ڪمل تيري ڌوئي ڌوئي پيوان ميري ستگر دين ديالا. ميري رام راء جيئن راکو تيئن رهي. قربان جائي اس ويلا سهاوي جت تمري دواري آيا. قربان جائي اس ويلا سهاوي جت تمري دواري آيا. نانڪ ڪئون پرڀ ڀئي ڪرپالا. ستگر پورا پايا. نانڪ ڪئون پرڀ ڀئي ڪرپالا. ستگر پورا پايا. ميري رام راء جيئن راکو تيئن رهي. اڄوڪو ستسنگ اها ئي گرباڻي ميري رام راء جيئن راکو تيئن رهي. اهو شبد سڄو سمرپڻ تي آ. جنهن جو گروء سان پريم آ. جيئن جيئن گروء سان پريم وڌندو آ، تيئن تيئن هي پرارٿنا نڪرندي آ. چوڻي نه پوندي آهي. ارجن ديو پنهنجي گروء کي پر ائين به جتي پريم آ اتي پرماتما آهي. پريم ڇا کي چئجي؟ پريم ڪوئي مندرن ۾ يا ٽڪاڻن سان پريم نه ٿيندو. جيڪو به پريم ماڻهو ڪري ٿو، پريم اسٽارٽ اتان ئي آ، پنهنجو گهر آ، جتي اسان جو من لڳي، گهر ته ٿيو، جيئن اسان جو ستگروء ۾ جنهن جو مان چوان ڪنهن سان پريم ٿيو ئي ناهي جنهن جو، اهو ڪڏهن به پرماتما کي نه پائي سگهندو. پريم هڪ ٻج آ. جيئن جيئن ماڻهوء جو پريم وڌندو آ، تيئن تيئن پرارٿنا گهٽجندي آ. پرارٿنا جو ٻج پريم اٿو. پريم جنهن نه ڪيو آ، ڪوئي به مندر گهمي، ٽڪاڻا گهمي، چاهي تيرٿ گهمي، ڪجهه نه ٿيندس. ساچ ڪهون سن ليو سڀي، جن پريم ڪيو تن هي پرڀو پايا. جيستائين ماڻهوء کي پريم نه آيو آ، پريم جيستائين گرو ڪنهن کي ناهي ٿيل ته هالي ته پنهنجو گهر آ. گرو ڪندو آ ماڻهو ته پوء ته ماڻهو قربان ٿيندو آ گروء ۾. گروء ۾ سمرپڻ ٿيندو آ. پريم جون ٻه پهريون ته ڀاشائون ٿينديون آهن، اهو اسان ۾ آهي ته سمجهجانء پريم آهي، جي اهي ٻه ناهن ته پريم ناهي، ديکا ديکي آ. ماڻهو پراء پريم ته صرف لوڀ ۽ ڀئي کان ڪندو آ. ڪجهه ملي. ڪري شرڌا رکندو آ. نه. پريم ۾ ٻه ڳالهيون پهريون اينديون جنهن جو نالو آهي سمرپڻ ۽ ٻيو آهي سويڪار. جيئن به آهي اهو آهي ۽ جيئن به ٿئي ٿو مان راضي آهيان. تڏهن پريم آ. هيئن ڇو ٿيو، هيئن نه ٿئي هان، اهو پريمي ناهي. پريمي ماڻهو چوندا آهن جيڪو به ٿئي ٿو، پوء جنهن ۾ جنهن جو پريم آ، ڀڳوان سان آهي، گروء سان آهي ته چوندو گرو ئي ٿو ڪري. جيڪو به ٿي رهيو آ، گروء ۾ ئي ٿي رهيو آ. ته پهريون ته ماڻهو جتي رهي ٿو، اتان کان ئي مان اڄ آيم ته مون کي ٻن ٽن ڄڻن چيو ۽ اڄ ٿورو ستسنگ ورتمان ورتمان جي جيئڻ جي ڪلا جو ڪجهه ٿورو ستسنگ ٽي ڪال ٿيندا آهن. پاسٽ، پرزينٽ، فيوچر، ڀوتڪال، ڀوشڪال، ورتمان. جيئڻ جو سليقو. پراء ماڻهو دکي آهي ڪانه جيترو دک پاڻ کي مڃي ويٺو. ويرٿ جي ڳالهين تي. ويرٿ جنهن سان نه ڪش اري نه ڪش وري. مڃي ويٺو آ. اڄ ستسنگ ٻڌي ڪري بلڪل توهان جي سامهون ڪيڏي مهل پرستتي اچي اگر اهو ستسنگ توهان کي ياد اچي ويو مان چوان ٿو اهو ماڻهو پرستتي سان منهن ڏئي وٺندو. هي سنسار آ. دک سک ته آهن ئي آهن. سنسار آهي ئي دکرو، منڍ کان وٺي ويندي آخريء تائين. ته دک ۾ تون دهلجي وئين، ڪڏهن پار نه پوندين. دک به ايندو، سک به ايندو. رات آئي آ ته ڏينهن اچي ٿو. شرير بيمار آ ته سواسٿ به اچي ٿو. ان ۾ ماڻهو سمجهوتو ڪري. جيڪو ويرٿ جو دک مڃي ويٺو آ، اهو ڪهڙو آ؟ اهو صرف مورڙتا ئي هڪڙي ته پرائي اها ئي آ. اتيت کي ماڻهو کڻي ٿو اچي. اتيت جيڪو گذري ويو آهي، جيڪو گياني آ، جنهن صحيح گيان کي سمجهيو آ، اهو ته چوندو اتيت جيڪو به ٿي گذريو آ، اهو سپنو هيو. سچائي ٿو ٻڌايان. جيڪو گذري ويو آ، ڪجهه به اسان ڏنو وتو هجي ڪنهن ڪجهه چوندا آهن، وات مان ٻولي، بندوق مان گولي، تير ڪمان مان. اهو نڪري ويو، واپس نه ايندو. اتيت جا مرڻا کڻي ڪري تو ائين نه ڪيو، هون ڪيو. ٿي ويو آ. اهي ڳالهيون کڻي ڪري ماڻهو گهرڻا، وير، جهڳڙو، ڪوڙ، ڪجهه نه ورندو. جيڪو ٿي ويو آ ۽ جيئن جيئن ماڻهوء جي عمر وڌي ٿي، اتيت وڌي ٿو ۽ ماڻهو سوسٿ ۽ ماڻهو شانت تڏهن رهندو جڏهن اتيت جيڪو گذري ويو آ ان کي ياد نه ڪري. جيڪو ٿي ويو آ سو ٿي ويو آ. بار بار اندر ۾ بس اهو هڪ منتر هجيس، جو گذر گيا وو سپنا، جو آئي گا وو ڪلپنا. جيڪو ايندو هي ڪلپنائون آهن. سڀاڻي ڇا ٿيڻو آ؟ اسان يوجنائون ڇا ٿا ڪيون ۽ دکي ٿا ٿيون پيا. هي نه ٿيو آ، هي مڱيو ناهي، جڳهه ناهي ٺهيل. تنهنجي دک ڪرڻ سان جڳهه ٺهي ويندي يا تنهنجي ڪجهه سوچڻ سان ڪوئي مڱجي ويندو يا خوش ٿي ويندو؟ جيڏي مهل سمو ايندو پاڻ ئي ٿيندو. هن مهل ورتمان ۾ ته اسان خوش رهون. ورتمان پنهنجو وڃايون ٿا ڇا کان؟ ڀوشيه ۽ اتيت کان. ورتمان جيڪو آهي اهو تنهنجو آهي. هن ورتمان ۾ جيڪو ماڻهو، ۽ اهو به چئي ڇڏيائين، جيڪو به تون هن مهل آهين، سکي آن، دکي آن، ميڊيم آن، ڪجهه به آهين، اهو سڄو تنهنجو اتيت جيڪو ڪيو ٿي، اهو هن مهل تنهنجي پراربڌ آهي. چاهي اڳلا جنم ٿي ويا هجني. اها سڄي توکي جيڪو به هن مهل آهي، شرير، ڌن ۽ پريوار، اهو سڀ ان کي ٽنهي کي ملائي ڪري چئبو آهي پراربڌ. اها پراربڌ سڄي اڳلي حساب سان آهي. ائين نه هجي ته پوء ته سڀ هڪ جهڙا ئي هجن. پنج آڱريون، پنج ئي آڱريون الڳ الڳ آهن. چار ڀائر آهن، چئني ڀائرن جي الڳ الڳ پنهنجي پراربڌ آهي. سڀن جي هڪ جهڙي ناهي. پر جيڪو به جنهن کي مليو آهي، اهو سڄو اتيت آهي، جيڪو گذري ويو آهي. ته اتيت اسان کي جيڪو به ٿي ويو آهي، ان کي ڇڏي ڏي. وئي سا وئي، باقي رک هر سان. ورتمان مان، ورتمان سان وري ڀوش ٺهندي. جيئن هاڻي تون اتيت ۾، ان ورتمان ۾ غلط ٿو ڪرين ته غلط جو نتيجو توکي ورتمان ڀوش ۾ ڀوڳڻو ئي پوندو. ان ڪري هي جيڪو سامهون سمي آ، ان ۾ راضي، خوشي، آنندت ٿي ڪري هاڻي ائين پريم ڪرين ٿو، تون هاڻي سمان ڏي ٿو. اهو به چئي ڇڏيائين، گهڻا ماڻهو سمان ڏيندا آهن، ڀوشيه جو سوچيندا آهن ته ملندو، ڪوئي به ڪم ڪندا آهن، چوندا آهن هاڻي اسان ڪنداسين ته اسان کي ملندو. اها ڀاونا سان نه، ائين لکيل به هوندو آهي جاتي ڪاٿي، آدر چاهتي هو تو آدر دينا سيکو، غلط اکر آهي. آدر چاهتي هو، جو چاهتا هي اس ڪو آدر ملي گا. تم چاهو نهين، آدر ديو، آدر ديني ڪي چيز هي، آدر ديو، پريم ديو، پريم ديني ڪي چيز هي، ليني ڪي نهين هي. صبح جو اسان سڀ ڄڻا ڪٽورو کڻي ڪري پنئون ٿا. زال چئي ٿي مڙس مون سان پريم ڪري، مڙس چئي ٿو زال مون سان پريم ڪري. ماء چوي ٿي پٽ مون سان پريم ڪري، پٽ چئي ٿو ماء مون سان پريم ڪري. نه. تون پريم ڏي. صرف ڏي. وٺڻ جي نه ڪر. جي وٺڻ جي ڪئي هڪڙو درشٽانت ٿو ڏيان. آهي چٽڪلو درشٽانت. اهي سڀ آدر جيڪي ماڻهو وٺڻ جي ڪندا آهن، ان ۾ وڌ ۾ وڌ راڄنيتي ٿيندي آهي. هڪڙو قصبو هيو، راڄنيتڪ هيو، وڏو نيتا هيو، ان سڄي قصبي ۾ ان جو رتبو هوندو هو. سڄي قصبي ۾ ان جو رتبو هوندو هو. سڀ آدر ڏيندا ها. هو خوش ٿيندو هو، چوندو مون کي آدر ٿا ڏين پيا. جيڪو ڀؤ کان آدر ڏيندو آهي، اهو آدر ناهي. اهو ڀؤ آ. هو اتي تنهن پراڻي زماني ۾ کيل هلائيندا ها شهر ۾. سڄو شهر اچي رات جو ڏسندو ۽ سن سيٽ وانگر اڳي هوندا ها بس ڪنهن به ميدان تي پردو ٽنگي ڪري وري مشين سان کيل ڏيکاريندا هر شهر ۾ پهريون ٿيندا هيا ائين. پوء جيڏي مهل کيل هلي ته ان نيتا جو فوٽو ڏيکارين سڀئي اٿي بيهن. پوء خوش ٿيندو نيتا کي ٻڌائيندا، ڀائي سڄو شهر توکي پريم ڪندو ٿي، سڀ اٿي بيهندا ٿي، جيڏي مهل تنهنجو فوٽو هلندو آ. نيتا خوش ٿيندو. هڪ ڀيرو اڇا ٿيس، مان به وڃي ڏسان ته سهي، ماڻهو ڪيئن ٿا بيهي رهن پيا. هي به لڪي ڪري رات جو اچي ويهي رهيو. چئي پيو هاڻي ڏسان فوٽو جيڏي مهل هن جو آيو پردي تي، پاڻ ڏسي پيو، پاڻ چيو مان ڇو اٿان، مان ته پاڻ آهيان. هو ويٺو هيو ۽ سڀ اٿي بيهي رهيا. خوش پيو ٿئي، واهه! ۽ ان جي فوٽوء ۾ سڀ اٿي بيهي رهيا، وڏو آدر ٿو ملي. پاڻ ويٺو پوئتو هڪڙي ڌڪ ڪيائينس، اٿ! حرام زادي کان پنگو نه وٺيس. اڙي ناحق هي هڪڙو مان درشٽانت ٿو ڏيانء، جيڪو آدر چاهي ٿو، هو خوش پيو ٿئي. ۽ ماڻهو مان کي ڏسي ڪري بيهي رهندا آهن، اندر ۾ سڙندا ٿي. آدر تون چاهين ٿو، جيڪو به ائين چاهي ٿو، مان بلڪل انوڀو سان ٿو چوان. هڪڙو ماستر هيو، ڏنڊي کڻي ڪري ٻار کي چيس پيو، بيٺ جائو، کڙي هو جائو، کڙي هو جائو، نمستي ڪرو، نمستي ڪرو، هاٿ جوڙو، هاٿ جوڙو. مون کي چئي پيو، سائين ڏس، ٻار جو ڪيڏو پريم آ مون سان. مان پريم نٿي. متان ائين توهان به گهر ۾ ڪنهن سان ائين چاهيو مالڪيت ڪيو، چاهي مڙس زال سان يا پيء پٽ سان، اگر ائين مالڪيت ڪندين اڳتي هلي ڪري ڪم ڦهلجي ويندي، ڦري ويندي. اهو ئي ٻار ڏيکاريومانس، اهو ڏٺم ماستر کڙيا سان بليڪ بورڊ تي لکي پيو، جنهن ٻار کي چئي پيو اٺو بيٺو ڏنڊي ڏيکاري ڪري، جو ڀؤ کان پوء ڪريس. ٻار مسو جي ڪپڙي پئي، ان کي هاسڪاريون هٿ ۽. پويان اڇا ڪپڙا ماستر جا. پويان مسو جي ڪپڙي پوري لڳي ويس، پوري مسو کي اچي، هي ڪيا ڪيا؟ ڪيا نهين، گر گئي. هنئيس، بدلو وٺيس. ننڍڙو ٻار به چاهيندي تون مون کي ڊيڄارين ٿو. اهو ادب ناهي. ٻار سان، چاهي زال سان، چاهي مڙس سان، مان سچو جنهن جو پريم آ. ورتمان جي ڳالهه ٿو ٻڌايان. ڀوشيه ۾ اڄ اسان پنهنجي ٻارن کي، پنهنجي نونهن کي، پنهنجي سس کي ماء سمجهي ڪري آدر ڏينداسين، پريم ڏينداسين، اڳتي هلي ڪري توکي پنهنجو پاڻ ملندو. مان هي ڏٺو آ. جنهن سيوا ڪئي آ، جنهن پريم ڏنو آ، ان کي پريم مليو آ. جنهن دغا ڪئي آ، ڪوڙ ڪيو آ، مان پاڻ ڏٺا آهن اهڙا ٻار جن جو پيء پنهنجي پٽ جي فضيحت ڪندو هيو دوستن جي سامهون. بلڪل مان پرتڪش پرماڻ آهيان. پنهنجي پٽ کي گاريون ڏيندو هو، چوندو هو گڏهه آ منهنجو پٽ، بيوقوف آ، چريو آ، ائين دوستن جي سامهون. ان منهنجي ننڍي عمر ۾ مان انوڀو سان ڏٺم، جڏهن پيء نرٻل ٿيو، پٽ ٻلوان ٿيو. بلڪل جيڪو ڪيو هو پڻس، اهو پٽ پيو ڪريس. ٿورو ئي ڪجهه پڻس ڪجهه ڪري پيو، چيس پيو چپ ڪري ويهه، هل اتي، نڪر ٻاهر، اندر ويهه. هاڻي ياد پيو اچي، اهو ئي پيء انهيء پٽ جي فضيحت ڪندو هيو، بيعزتي ڪندو هو دوستن جي سامهون، اڄ پٽ اوڙو ڪري ٿو پيو. مان چوان نه، پٽ هجئي، نونهن هجئي، سمان ڏي. مان ته چوان هن مهل اسان جا گهرن جون نونهرن، نونهن جي گلا پنهنجي ڏيراڻيء سان به نه ڪجي، اهو منهنجو انوڀو آهي. نونهن اسان جي ڌيء آ، ان جي گلا ڏيراڻيء سان به نه ڪجي. اڄ نه سڀاڻي ڏيراڻي الڳ ٿيندي، نونهن توسان گڏ هوندي. گلا نه، جيڪو به آهي پاڻ ۾ نبٽجو، ٻئي کي نه ٻڌائجي ۽ اها ڳالهه توکي پهچندي ئي پهچندي. اهو به سوچي رکجانء، جي ڪنهن کي گلا ڪئي ٿي، پنجن سالن کان پوء، 10 سالن کان پوء ٽڪ ٽڪ اچي لڳندي، خبر پئجي ويندي اتي جنهن جي گلا ڪئي ٿي. تنهن ڪري ڪنهن سان به ڪنهن جي به گلا نه ڪجي. پيار تون ڏيندي اچ، بلڪل ملندي، کنڊ ڏني ٿي، کنڊ ملندي. ائين نه سوچجانء ته مان اهو ڏيان ٿي، مون کي ملندو يا نه ملندو. نه، پرڪرتي واپس ڏيندي آهي. ته اڄوڪو ستسنگ مان بلڪل چوان ورتمان ۾، ورتمان يعني هي سمي تنهنجو آهي، هن ۾ پريم، پيار جي هاڻي ڏيندو ايندين ته اڳتي جيڪو به ماڻهو ڪجهه به ڏئي ٿو ان جو ويرٿ ناهي. جيڪو به ڪجهه به، مان ته چوان اهو پيار، پر ائين به ڪجهه به اگر تنهنجو ڏئي ٿو، ويندو ناهي ان کي، ڏنو ڪنو نه ٿيندو جيڪو ڏنئي. مان هڪڙو درشٽانت ڏيان، پر پريم تو جيڪو ڏني توکي ملندي. هڪ بکاري هيو، شهر ۾ راجا هوندو هو، چوندو مان وڃان راجا کان وٺان، پر جيڏي مهل به وڃي منتري ڀڄائي ڪڍنس. هن مهل راجا ڪانهي. جيڪو هڪ ڀيرو راجا مون کي ڪجهه ڏئي وجهندو ته منهنجو جيون ٺهي ويندو. ڪڏهن نه ٿي اها ڳالهه. هڪ ڀيرو هڪ بکاري. بکاري ائين نڪرندا آهن نه، اڳي پنڊت ته ڪني ڪري ئي کائيندا ها، هو ائين نه نڪرندا آهن گهرون، هو کڻندا آهن ته ڪجهه نه ڪجهه کڻي ڪري نڪرندا آهن، جيئن شنيوار ڪا تيل ويل کڻندا آهن، توهان سوچيندا آهيو ماڻهن ڏنا اٿن ته هو ٿالهي پنهنجي سجائي ايندا آهن، چانور فرسٽ ڪلاس، سڪا پنجين ڏهين جا ائين ڏهڙي پنجڙي نه، ماڻهو به ڏسندو آهي هن گهڻي ڏنو اٿس پاسي واريء. چانور ڪهڙا ڏنا اٿئين، تيل ڪهڙو ڏنو اٿئين، اوڙو سجائي ڪري نڪرندا آهن، پوء ماڻهو ڏسندا آهن ته هن گهڻو ڏنو اٿس، پوء به ڏيندا آهن کڻي، پر هو گهڻو ئي سجائي ويندا آهن. هو به چانورن جي مٺ ائين کڻي ڪري ۽ نڪتو. ۽ نڪتو، اوڏي مهل ائين راجا جو رٿ ائين اچي پيو سامهون، ڏٺائين، خوش ٿي ويو، چئي پيو واهه! جنهن راجا ڏي مان هيئن ويندو هوس، ڪڏهن نه مون کي مليو. اڄ راجا پنهنجو پاڻ ٿو اچي پيو. رٿ به راجا جي ان بکاري جي سامهون اچي گهوڙا بيهجي ويا. چيائين ته ٺري پيو. چئي پيو اڄ به ڀاڳ کلي ڀيڻا، راجا جي گهر ويو آهيان، ڪڏهن نه مليو آ، اڄ مان کي راجا ڪجهه نه ڪجهه ڏيندو. مان برهمڻ آهيان، راجا مون کي دان ڏيندو. رٿ بيهاري راجا هيٺ لهي ڪري براهمڻ ديوتا کي نمسڪار ڪيائين. پيري پيو، براهمڻ ته ٺري پيو. چئي پيو واهه اڄ ته منهنجا ڀاڳ آهن. راجا چيس ٿو پيو مان هڪ توکان ڀيک گهران ٿو. مون کان؟ مون کان بکاري کان تون ٿو گهرين؟ چيس ٿو ها مون کي ضروري آهي. ڇا آهي؟ چي اڄ مون کي جيڪو پهريون ماڻهو گڏجندو ۽ تون گڏجو. مان کي ڪجهه به دان ڏي. مان چيم مان ڏي. ڪجهه به ڏي. برهمڻ چئي ناحق پئي ڀيڻا مان ڇا سوچي آيو آهيان، ڇا سوچان پيو، ڇا ٿئي ٿو ۽ ڇا ڏيان، مون کي صرف مٺ آ چانورن جي، ٻيو ڪجهه آهي ڪانه. چئي جيڪو به ڏي، جيڪو به ڏي. مون کي ڀوشواڻي ٿي آ، پهريون ماڻهو جيڪو ملئي ان ڪجهه نه ڏني ته سمجهجانء تنهنجي راڄ ۾ اڪال ٿيو ۽ جنهن پهرين ماڻهوء ڪجهه ڏني ته پوء ڀنڊارا ٿيا. هن مهل پهريون ماڻهو تون گڏيو آن، باقي نراس نه ڪجانء. پنڊت وڌئين هٿ، نهايت ته اندرئون گاريون پيو ڏي راجا کي. مٺ ڀرين چانورن کي ايڏي پوء ڌيري ڌيري چانورن جي مٺ کي وڃي پئي ائين ڪندي، وڃي پئي ائين ڪندي. وڃي هڪڙو داڻو ايڏو سارو ائين چانورن جو کنيائين فرسٽ ڪلاس وڏي باسمتي. ايڏو لنبو چانور ماڻهن کي ڏيکارڻ لاء کنيو ايڏو لنبو چانور هڪڙو کڻي ڪري راجا جي جهوليء ۾ وڌائين. راجا کي هانء ۾ ٺنڊڪ آئي، هي ڪجهه ته ڏني ڀائي، مون کي نه ڏين ها ته منهنجو حال خراب ٿئي ها، مون کي ڀوش واڻي ٿي. راجا برهمڻ چئي پيو، ناحق پوئي، مان وٺڻ وارو توکي ڏنو آ پهريون ڀيرو. پوء هڪ چانور کڻي راجا رٿ تي چڙهي ٽراپ ٽراپ ڪري ڌول جهوڪيندو هلي ويو. براهمڻ سڙي ڀسم ٿي ويو. انهيء ڏينهن ڀيک ڪري پيو. ڏينس به پيا ماڻهو، پر هر گهڙيء اهو داڻو هن کي وسري ئي نه پيو. اڄ نڀاڳي راجا کي ڏنو آ. جيڪو ڏيس پيو، بڙيا مٺيون ڀري چانورن جون پيا ڏينس. سڀ سٺو پيا ڏينس، پهريون کان سٺو پيا ڏينس، پر اندر ۾ اڄ ته مان ڏنو نه. اهڙا ٿيندا ٿي ڪرپن ۽ ڪنجوس. ملي ٿو اهو ڇٽو، مان ڏنو. نيٺ هيڏي ساري هر ڀري ڪري آيو گهر، زال کي ڏنئينس، چيس وٺ. زال چيس اڄ ته مال جهجهو کڻي آيو آهيان. چيس ڇا جهجهو کڻي آيو آهين؟ سڃي راجا کي، سڃي راجا کي مان ڏئي آيو آهيان. چيس ڇا ڏئي آيو آهين؟ چانور. اري کڏ پيو هڪڙو ڏنو اٿئي، تون جهولو ڀرجي آيو آهين. چيس ڇا جهولو ڀرجي آيو آهيان؟ راجا کي مان ڏنو آهي. نيٺ زال اهي چانور لاٿائين پنهنجي اسٿان تي چادر تي چانور جيئن لاٿائين ته هڪڙو هيڏو سارو سانور سون جو هڪدم سون جو چانور ڏسي ڪري زال سڃاڻي وئي. چيس ته ڏسو ٿا هي سون جو چانور توهان کي دان ۾ مليو آهي. ڏٺئين دماغ لڳي ويس. چاچي پيتين. ڌڪ هڻي پيو پنهنجي زال کي چئي ناهه. چئي ڇو ڇا ٿيو؟ چئي ڀئي اسان راجا کي جيڪو ڏنو آ اهو سون جو مليو آ. مان هڪ ڏانور ڏنومانس. ڀيڻ اها مٺي ڏيان ته سڄو سون ملي. هي مان درشٽانت ٿو ڏيان پيو. هي اسان جي ئي مٿو. اسان جيڪو ڏينداسين. اهو ئي اسان کي ملندو. ائين نه سوچجانء. مان ته چوان سڀني کان وڌيڪ ته پريم آ. جيترو تون پريم ڏيندين، سون ٿي ملندي. اڪڙ نه ڪر، اهنڪار نه ڪر. اڄ ستسنگ مون کي ڪرڻو ٻئي تي هيو، اندر ۾ اپڻي ٻئي تي هلي پيو، هڪڙو شلوڪ تي پيو هلي، پر وري هن ڇوڪري چيائين، ڀوشيه جي لاء ۽ ورتمان جي لاء ٻڌاء. ستسنگ منهنجو ڦري ويو. ورتمان ۾ هي جي ماڻهو اهڙا آهن، اتيت جون مرڻا کڻي ڪري سڄو ڏينهن سپنا، سڄو ڏينهن ويچار، سڄو ڏينهن سوچ، ته اکيون ٻوٽي ڪري ڏسندؤ يا ته اتيت هوندي يا ڀوشيه هوندي. جو ڏسجانء. جيڏي مهل به تون اکيون ٻوٽي ڪري ڏس ته توکي يا ته اتيت جون ڳالهيون هوندئي يا ڀوشيه جون. ورتمان ۾ تون نه هوندين، من هوندو ئي ناهي ورتمان ۾. جڏهن. ماڻهو ڀڳتي يا ڌيان ۾ وڃي تڏهن ورتمان ۾ هوندو. باقي من ته اتيت يا ڀوشيه. اتيت جون به ڪهڙيون ڳالهيون؟ انڌيون ۽ منڊيون. جيڪو ٿي ويو آ، هي نه ڏنو، هو نه ڏنو. اڙي هاڻي ان سان ڪجهه ٿيندو ڇا؟ تو هيئن چيو، تو هونئن. هاڻي جيڪو به جنهن چيو آ، نڪري وئي آ ٻولي. ڪاڏي وڃي پئي؟ اسان پنهنجو ورتمان بگاڙيون ڇا؟ يا وري ڀوشيه جون ڳالهيون. تڏهن نه. هاڻي وري ڀوشيه جون ڳالهيون ڪيئن ٿا ڪن پيا. هڪ ڀائي اچي پيو بمبئيء کان. لوڪل ۾ ويٺو. پاسي مان ٻي ڇوڪرو ويٺو هوس. ڀائي وڏو سڏو هيو. 55 سالي جو ڀائي هيو. ائين ويٺو آهي. اهو ڇوڪرو پاسي وارو چيس ٿو ائين هٿ لڏائي ڪري. چيس ٿو ٽائيم گهڻو ٿيو آهي. ٿوري دير هو چپ ڪري ويٺو. وري چيس ٽائيم گهڻو ٿيو آهي. ٽيون ڀيرو پڇيائين ته هي گهڙي اٿو، گهڙي بند اٿو ڇا؟ چيائين نه بند ڪانهي ڪا. چي بند ڪانهي ته ٽائيم ڇو نٿا ٻڌايو؟ چي نه ٻڌائيندومانء. ڇوڪرو ته اچي هن کي ٻوسٽ لڳو، ڀيڻ مان ڪهڙو هن جو گناهه ڪيو آهي؟ ٽائيم ٿو پڇانس، ٽائيم نٿو ٻڌائي، الائي هن سان منهنجي ڪا دشمني آهي ڇا؟ يا ڪوئي منهنجو وير اٿس ڇا؟ چي ڀائي مان هٿ جوڙي پڇان مون کي ٽائيم ڀلي نه ٻڌاء، مون کي ٽائيم ڇو نٿو ٻڌائين پيو؟ مان کي اهو ٿو لڳي ڇو ڀلا مانجو توسان وير آهي ڇا؟ مان ٽائيم ٿو پڇان. چيائين ٻڌ، تون ٽائيم پڇندين، پوء وري پڇندين ڪاٿي رهندو آهان؟ مان چوندو آهيان الهاس نگر رهندو آهيان. پوء؟ چيائين وري الهاس نگر رهندو آهان. ڪهڙي هنڌ رهندو آهان؟ مان رهندو آهيان هتي پنجويهين تي. اڙي مان به پنجويهين جي پاسي ۾ ئي رهندو آهيان. پوء وري ڳالهيون وڌنديون، وري ڌيري ڌيري چوندي مان به اتي هيئن ڪندو آهيان، مان به هيئن ڪندو آهيان، وري چوندي پوء جان پهچان وڌي، وري تون ايندين اتي مانجي گهر ايندين ڪيڏي مهل، وري منهنجي گهر ايندين، منهنجي گهر ۾ منهنجي ڌيء آ جوان، وري ان کي ڏسندين، وري ان کي ڏسندين، وري ان سان ڳالهائيندين، وري ان سان ڳالهائيندين، وري ڳالهائي ڳالهائي ڪري ڪيڏي مهل چوندين، سپنا ٽاڪين ۾ کيل لڳو آ، مان تنهنجي ڌيء کي وٺي وڃان، وري منهنجي ڌيء کي وٺي ويندين، وري وٺي ويندين، وري ٿورو وري ان سان ڳالهائيندين ٻولهائيندين، وري توهان جو پريم ٿيندو، وري مون کي تون چوندين، چوندين تنهنجي ڌيء مون کي وڻي ٿي، مان کي ان سان شادي ڪرڻي آ، ۽ مان شادي ڪرڻ نه ڏيندومانء. ڇو جو جنهن ڇوري کي هٿ ۾ واچ ڪانهي ان کي مان پنهنجي ڌيء ڏيندس. ڇوڪرو وار پيو پٽي. چي ناحق ڪاڏون جو ڪاڏي ٿو ڀيڻا پٽي وڃي. هيئن وار پيو پٽي. چئي پيو مان ڇا توکان ٽائيم پڇيو آ، ڪاڏي تون ڀوشيه ۾ هلي ويو آن، منهنجي ڌيء سان مان توسان چي نه ٻڌائيندم. اهڙا ماڻهو مان هي درشٽانت ٿو ڏيان ڀوشيه جون ڳالهيون ائين اينديون. نه ورتمان کي ڏس ۽ هن مهل اسان جو ڇا آهي؟ مان ته چوان سڀني کان پهريون جنهن جو گرو ٿيل آ، گروء ۾ ڪيترو ڀاء اسان جو. هي پورو ارجن ديو جو گيت گروء کي ڀڳوان ميري رام راء جيئن راکو تيئن رهي. جيئن تون رکين مان ان ۾ خوش آهيان. تد ڀانئين تان. ڀڳت چوندو آهي منهنجي ڪئي سان ڪجهه نه ٿيندو. جيڪو به ٿيندو گروء جي ارشاد سان. منهنجي ڪئي سان ڪجهه نه ٿيندو، مان آهيان ڇا؟ هتي ماڻهو ٿورو ئي ڪجهه ڪري ٿو ته چئي ٿو مان يوگيه آهيان، مان پاتر آهيان. نه. ڀڳت گرو ڀڳت چوندو، نه مان ۾ ڪائي يوگيتا آهي، نه مون کي ڪائي پاترتا آهي، تنهنجي ڪا مهر ٿئي، تد ڀانئين تان نام جپانئين، تون مون کي اگر ياد ڪندين ته مان ڪجهه ڪري سگهندس. هي ڪبير چوي ٿو پنهنجي گروء کي، سرت ڪرو ميري سائيان، هم هين ڀوجل مان، آپي هي بهه جائين گي، جي نه پڪڙي بانهه. چئي ٿو، مون کي تون ياد ڪندين تڏهن ئي مان ياد ڪري سگهندس. نه مون ۾ سامرٿ ڪٿي آهي؟ تد ڀانوين ته نام جپاوين، سک تيرا دتا لئي، پوء مان کي تنهنجي سک جي خبر پوندي. پار برهم پرميشور ستگر، آپ ڪرڻي هارا، هي جيڪو به ڪرين ٿو تون ئي ڪرين ٿو. پار برهم پرميشور ستگر، آپ ڪرڻي هارا، چرڻ ڌوڙ تيري سيوڪ مانگي تيري درشن ڪون بلهارا مان تنهنجي چرڻن جي ڌوڙ چرڻ پير اهي دارشنڪ ارٿ آ. اصلي چرڻ آهن. گرو جيڪو اسان کي ڏئي ٿو، جنهن جو جيڪو گرو آ، جنهن جو به جيڪو گرو آ، جيڪو گرو اسان کي ڏنو آ، ان چرڻ ڪملن جو ئي ڌيان ڏنو اٿئي. اهو هر جڳهه جيڪو پرماتما آهي، ان کي ئي چئبو آ اڌياتمڪ ۾ گروء جا چرڻ. گروء جا چرڻ پير ته ٿيا وڃي دارشنڪ ارٿ آهي. تد ڀانوين تا نام جپاوين سک تيرا پار برهم پرميشور ستگر آپ ئي ڪرڻي هارا چرڻ ڌوڙ تيري سيوڪ مانگي تيري درشن کئون ٻلهارا مڪت ڀڳت جڳت تيري سيوا منهنجي مڪتي منهنجي ڀڳتي منهنجي جڳتي تنهنجي سيوا آهي. تنهنجي سيوا ماڻهو گرو آهي هٿن پيرن سان ڪر جيئن ناهي ته جيڪو گروء چيو آ، جيڪو توهان کي ڏنو اٿئين، اها سيوا جيڪي گروء توهان کي چئي آ. بڪت ڀڳت جڳت تيري سيوا وري اهو به چئيس ٿو، جسي تون آپ ڪراوين، جنهن کي تون ڪرائين اهو ئي ڪري سگهندو، باقي کي دم آ، باقي ڪنهن کي اسان کي سامرٿ آ. جسي تون آپ ڪرائين تهان بينڪنٺ. جه ڪيرتن تيرا آپي شرڌا لاوين. اتي منهنجي لاء بينڪنٺ آ، جتي تنهنجو ڪيرتن آ. ٻيو مٿي بينڪنٺ ڪهڙو آ؟ جتي ستسنگ آ، اڌياتمڪ جتي ستسنگ آ، اها هڪ اهڙي شيء آ، ڪبير چيو آ، رام پروانا ڀيجيا. رام جيڏي مهل نياپو ڪيو، گروء هوڏو ڀڳوان جي طرفون نياپو آ، هاڻي ڪبير تنهنجي هلڻ جي تياري آ. چئي ٿو رام پروانا ڀيجيا، واچ ڪبيرا روئي، ڪيا ڪرون تيري بينڪنٺ نو جهان ساڌ سنگت نه هوئي. جتي هي هڪ جنهن کي هن جي لنو لڳندي آهي ستسنگ جي، جي ماڻهو دارو پيئندا آهن، جي ستسنگ واري ماڻهو کي اهو پيگ ملندو آهي، اهو جيستائين نه ٻڌي ڄڻ نشو ئي نه ايندس. جيڪي روز وارا آهن مان ڏٺا آهن اهڙا ماڻهو. ستسنگ نه مليو آهي ڄڻ سرير ۾ مزو ئي ڪونهي. بس اهو پيگ پيئندا آهيون. هو پيگ ته جيڪو پيئون شرير جي هاني، مان جي هاني، ڌن جي هاني سڀ هاني. جيڪو هو پيگ پيئندا آهن دارونء وارا. هي پيگ سڀ فائدو ئي فائدو. ستسنگ ڪا سڌريا ڀلا. ستسنگ ۾ اهڙيون اهڙيون ماڻهوء کي پوائنٽيون ملنديون آهن جتي پرستتين ۾ ماڻهو جهلجي نه سگهندو آهي اها پوائنٽ ياد اچي ويندي آهي. مڪت ڀڳت جڳت تيري سيوا، جسي تون آپ ڪراوين، تهان بينڪنٺ جه ڪيرتن تيرا، آپي شرڌا لاوين، سمر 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 نام جيوان. هاڻي نام سمر سمر به ماڻهو سوچيندا آهن جيڪو گروء شبد ڏنو آ مان ان کي ويٺو چوان. سمر اهو سمرن ناهي، هڪ اکر تون بار بار ويٺي چوين اهو سمرن ناهي. سمرن اهو آهي جيڪو گروء توکي چيو آهي، اهو اٺئي پهر هجي. ڪهڙو سمرن ڏنو اٿئين؟ پار برهم پرميشور ستگر نه. دک ڀنجن تيرا نه آٺ پهر آراڌيي پورڻ ستگر جت گهٽ وسهي پار برهم سوئي سهاوا ڌام. جنهن گهٽ ۾ پار برهم جي ياد آ. جيڪو گروء چيو، اهو آ سمرن. هڪ اکر تون بار بار چوندين ته اهو سمرن تون ان کي سمرن ٿي چوين. اهو سمرن ناهي. جيڪو اهو ته اڌ ڪلاڪ ڪندينء، ڪلاڪ ڪندينء پوء وري ڇا ڪندين؟ جاپاني ڪم. اٺئي پهر، اٺئي پهر اهو سمرن هجي. سمر، سمر، سمر نام جيوان، تن من هوئي نهالا، چرڻ ڪمل تيري ڌوئي ڌوئي پيوان، ميري ستگر دين ديالا. جيڪو ستگروء مون کي چيو آ، اهي چرڻ ڪمل مان اٿندي، ويهندي، کائيندي، پيئندي، هلندي، چلندي. اهو ڇا آهي؟ نماڻن جو ماڻ، پلڪ پرائو نه ٿئي، ويهان ته ويهي ساڻ، هلان ته هلي ساڻ، سمهان ته سمهي ساڻ، وري اهڙو پرک سڄاڻ، هٿ لڳايان هٿ نه اچي، اهو آهي سمرت. پرڀوء کان سواء جيڪو گروء مون کي چيو آهي، ان کان سواء ٻيو ڪجهه آهي ئي نه. جو اٺئي پهر اصلي هڪ پل به مان الڳ نه ٿيان. گرو نانڪ چيو آهي، رنا سي نه چئجن، جن جو موهه ڀتار، جنهن جو مڙس مرندو آهي، ان کي رن چوندا آهن. نه! رنا سي چئجن، جن وسڙيو ڪرتار، جيڪو ڪرتار وسريو آ. هو مڙس ته سنسار جو آ، ڪنهن جو آهي، ڪنهن جو ناهي، ڪنهن جي زال وئي آ، ڪنهن جو مڙس. اهو ته پرڀوء جو ڪيو آ. جيڪو پرماتما کي گروء جي دوارا ياد نه ٿو ڪري، گرو نانڪ جا اکر اٿس، چاهي مرد هجي، اهو ودر آ. هڪڙي وڌوا ٿيندي آ، هڪ ودر ٿيندو آ. هو وڌوا ۽ ودر نه ٿيندو آ، جنهن جي زال ۽ مڙس مري ويا آهن، اهو نه ٿيندو آ. هي ودر اهو آ، جنهن کان پرڀو وسريو آ. اها وڌوا آهي، جنهن کان پرڀو وسريو آ. نه، پرڀو نه وسري. سمر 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 نام جيوان، تن من هوء نهالا، چرڻ ڪمل تيري ڌوئي ڌوئي پيان، ميري ستگر دين ديالا، قربان جائي اس ويلا سهاوي، اهو ويلي تي مان قربان وڃان، جت تمري دواري آيا، جڏهن مان تنهنجي دوار تي اچي ڪري ۽ مان ان پرماتما جيڪو پنهنجي گروء اسان کي ڄاڻ ڏني. قربان جائي اس ويلا سهاوي جت تمهري دواري آيا، نانڪ تون پرڀ ڀئي ڪرپالا ستگر پورا پايا. هي پرڀوء جي اهڙي ڪرپا ٿي وئي جنهن سان مون کي ستگرو هي ڀڳوان ٿي ڏسڻ ۾ آيو. نانڪ تون پرڀ ڀئي ڪرپالا ستگر پورا پايا.